تو گچین کتگ، ایشی توکا مثلاً تو وتی وھد جتا، کساس منی خیالا 15 سال بیت انگا گیشیں برزیں۔ تو آل راؤنڈرے ئے، بازیں تئی توکا خوبی دیستا، گلوکارے ئے، شاعرے ئے اور میوزیشن، تو ہم میوزیشن ئے، تو بازیں تئی ہستن۔ ایشانی بارہ تو چی گوشے؟ کجام کجام چیز تئی کرا ہستیں کہ عام مردم ءُ چاروک نزاننت؟ تو اولی سوال، دومی سوال میں اجا کہ دوینا کہ تو پرچا آ یلہ کتگ و صرف فلم میکنگ زرتا؟ حالانکہ اے درستینا بچارے بلاہیں پیڑاں، تو ایشی بارے تئی چی خیال ہے؟ اصل ایش انت کہ تو درست کجام کجام چچو چیز زانت؟ منی حیال ءَ چہ توکا ما ہچ نہ زانی۔ اے تی مزنی تو گپ ایش انت کہ ما ہما دورا وانگا اتیں کالج ءَ، منی جندا اسکول دورا نہ بلکیں میوزک ءِ سک شوق بوتگ۔ گڑا ما بندات ءَ چنے بینجو جتا۔ بینجو جتا، من بینجو سک شوق بوتگ۔ ما بینجو جتا، ما انچو زیادہ نہ زانتا، بلے یک حدے ءَ تک کم و باز ما زانتا۔ گڑا ما پروگرام ہم جتا، اسلم اسد بوتا، لطیف بوتا، یا ادا نظر آباد ءِ سنگت، تمپ ءِ دگہ سنگر کہ بوتگاں، ایشانی گوما ما پروگرام جتا۔ مطلب پروگرام سرا بینجو جتا ما۔ گڑا ہمے وڑا وقت دیما روان بو، گڑا ما کراچی ءَ شتاں، پدا رندا منی دماغ چینج بو۔ وھدے ما شتیں استاد ستار کلب ءَ، گڑا منی ذہن ءَ آت کہ ما باجا بہ سکیں۔ پدا ما استاد ستار ءِ شاگرد بوتاں۔ تقریباً 2 سال، 2-3 سال تک ہمے وڑا شاگردی ءَ گوست۔ پدا خورشید کہ استی ما بوگوں، خورشید ہم ہمودا استاد ستار ءِ کرا۔ صرف ساز سکے، گلوکاری نہ؟ گلوکاری، ساز، گیشتر ساز سکتا، من گوشتا چون بینجو سرا۔ دیوانی صورت نا، باجا سرا۔ شروع بینجو جتا، پدا رندا باجا سرا کسے ما گوشتا دیوانی صورت نشتگیں، مطلب ٹائم پاس کتا، وتی دل وش کتا۔ بینجو آ وڑا آ بینجو ہم جتا۔ آ وڑا کہ استیں من بگوشیں کہ من ریکارڈنگ کتا یا کہ استیں آ نہ، آ وڑ من کتا، عادت من شتگ۔ بلے من کہ استیں 2 سال تک میوزک ءِ توکا سکتا۔ استاد ستار ءِ کرا، پدا استاد شوکت مراد بوتا، مارا آئی حوالہ داتی۔ اور من بوتگاں، ما کلبے پچ کتا، مین میوزک نام سرا، ہمے وڑا کسے خورشید بوتا، من بوتگاں، اسلم اسد بوتا۔ مناج بوتا، ہما دوران ہا دگہ سنگت بوتگاں، پدا نبیل قادری زی رندا اتکگاں، زباد بوتا، مئے شاگردے۔ نوں آ یک وقت یا اصلا من پدا وھدے کہ من چارے مستریں چیز ایشی کہ مردم با یک وقت یک مردمی دو بوجیگ چلائینت نہ کن، سے چلائینت نہ کن۔ یک مردمی یک کاری پرافر کت نہ کن، آخری کستیں چیا نہ رو سر نہ بی۔ بلے من چارے ہچو کار یک پجیگا نہ بی، وھدے کہ من فلم نیمگا اتکا من چارے دو بازیں چیز نہ بی، گڑا من میوزک یل دا۔ اصلا میوزک انچیں جراثیمے کہ یکدم ختم نہ بی مکمل۔ اچانک دل لوٹی مردم نندی، باجائی بی نندی تو سوراں دست پہ کہیں وہ دل وش کا۔ بلے منی توجہ گیشتر کسیں فلم۔ سر، پدا ہم ترا مطلب میوزک کے نزدیکی آ ترا کار داتا، ایڈیٹنگ توکا، میوزک جوڑ کنگے، گچین کاری توکا، میوزکانی مختلفیں۔ تو اور شاعری ہم، استاد شعر اشکتا کہ یک دو اتکا۔ آن یار تو گوشت کنے میوزک جتگن، گلوکار جتگن۔ گلوکار اصلا منی شاعری استاد ستار ءَ یک دو جتگا۔ استاد شوکت مراد ءَ جتا۔ پدا ہما دوران کہ من شاعری کتا، مہتاک بلوچی توکا شعر کسیں چھپتگا، استاد نور محمد نورل۔ آ توکا بلاہیں نام یا، آ یک کیسٹے اتکگا کسیں والیومے۔ ما چارے یک شعری منی مانتے آ دورا گڑا من نوک ہمیشی چی اتک نا، شعر اتکا ما تو گل بی۔ چوشیں بلاہیں شاعر من نہ بوتگیں، بلے بہرحال ہرچی کہ ذہن ءَ اتکا ما لکھتگاں۔ مہتاک بلوچی توکا چھاپ تو پرسنلی وت یعنی نہ داتا شعر یا کہ نہ لوٹتا؟ نہ، نہ۔ آئی مہتاک بلوچی توکا ہرچی، اصل نور محمد نورل ہما کسیں گلکار بوتا، آئی را ہما شعر دوست بوتا، یہ گوشتا، یہ گشتے کتابانی توکا شعر زرتا۔ نوٹ بکن، آئی نچار دوست تک مطلب تو دوستناکی شاعری کتا گڑا۔ مثلا آئی دوست بوتا، نو چہ حدا تک ما شاعر چہ حدا شر بوتا یا خراب بوتا، یہ گپا ما گوشت نہ کنا۔ بلے آئی مہتاک بلوچی توکا دیستا دوستی بوتا، یہ گوشتا۔ نی ہمیں حدا تک پدا رندا گڑا ما۔ مہربانی استاد تئی کہ تو فلم انڈسٹری آتکگا، فلم انڈسٹری مت کینے تو شاید ما وش وش فلم اور یہ کردار نہ ایستگے تو وش ایکٹنگ۔